ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙاسين، ڪڏهن ته ملنداسين، ڪڏهن ته ملنداسين، هو ڪڏهن، ڪڏهن ته ملنداسين. صاحب، شهريار کي ڇو ڇڏيان؟ ان پهچائيندو ٿي ڇا؟ دلدار! صاحب، دڙڪا نه ڏي. منهنجو ڀاء قتل ٿيو آ. مون کي لڳي ٿو ته تو ڀاء کي پاڻ ئي قتل ڪيو آ. جي؟ مان قتل ڪندس پنهنجي ڀاء کي؟ تو تي ڪهڙو اعتبار آ؟ پوء لک منهنجي خلاف رپورٽ، هر هٿ ڪڙيون مون کي، ڪورٽ ۾ تنهنجي خلاف پڪاريندس. ڪوڙي سڏ ۽ ڪوڙي دانهن نه اچي، باقي قاتل ڪڇ ۾، هوڪا هندستان ۾. منٺار جا قاتل لڪل ناهن، پڌرا پڌرا وطن گهمندا. چئو سچ ته ڀت ڦڪو، زبان ڪاري. ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ، نه ڪي ڊاهڻ، ها. ڪاڪي ڪوڙي، ويٺي پٿر تي آهين، باقي خطبا ڪهڙا ٿي پڙهين؟ هيء ته قبر ۾ به اهڙا خطبا پڙهندي. هيء ڇا ڄاڻي ڪنهن جي درد يا خوشيء کي. هيء ته سدائين ڄاڻي دليون رئڻ ۽ هانء ساڙڻ. ڇوڪريون، هن جي مٿي جا پردا خشڪ ٿي ويا آهن. تيل کڻي مٿي تي وجهوس، لوندڙين کي به مالش ڪيوس ته ڪجهه دماغ جاء اچيس. پر منهنجو هڪ شرط آ. ڪهڙو؟ جي مان بيگناهه ثابت ٿيس ته ان پتڙوء کان مون کي فيصلو وٺي ڏيندو. اصول جي ڳالهه ڪبي ميهار، شهريار فيصلي تي عمل ڪرڻ لاء پابند آ. باقي پنهنجو شرط سردار احمد خان وٽ رکي سگهين ٿو. سردار احمد خان منهنجي عزت جو فيصلو نه به ڪري ته به اها جهرڪي ٿي ويندي هڪڙي جهاٽي جي مهمان. مان هلان ٿو، سڀاڻي نه ٻئي ڏينهن ياد رکجانء. لالا جي اڳ وٺيس نه وڃي. نه ويندو. هاڻ هل ته دير ٿي ويندي. واپس به موٽڻو آ. هلو سرڪار مان تيار آهيان. قبلا قبلا. ڇا ٿيو اٿئي؟ واچون ڦري ويون اٿئي. منشي موڪلايو. منشي موڪلائي ويو؟ ڪيئن؟ ڇا ٿيس؟ بابل ٿيو نه ٿس پر ٿيڻ وارو اٿس. موڪلائي ويو آ؟ ٿيو نه ٿس؟ چوين ڇا پيو؟ آخري پساهن ۾ هوندو بابل. ڪو وڙهيس يا دل جو دورو پيس؟ منشي اڳيان، ميهار ۽ سنالا پويان. اجهو دل جو دورو پيس پر ٿوري اٽڪل سان. مون ڏي ڇو آيو آهين؟ وڃ، دير نه ڪر. جي جي قبلا، وڃان ٿو. ميهار منشيء کي ماريندو. نه بچڻ کپي ميهار، نه بچي. ميهار کان ڀڄي سگهندين؟ ها؟ ڀڄ ته ڏسانء، ڀڄ نه! ليٽ، ليٽ، ليٽ ته توکي ڪاڪيء سان ڪوهان، قبر کوٽ توکي پوريان. سنارا! قد ڪڇي، قد ڪڇي ڪانو ڪڍي آ، جلدي ڪر. گراٽ کن کٽي پئي. اڙي کٽي ٿو گراٽ کن ته خير آ. اها گراٽ قبر وڌائي کوٽ. اٿ، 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 سڌو ٿي بيھ، ته ائين اڀو پوريائين. دل ٿي چوي ته ماس جو هي ٽڪڙو به ڪٽي ڇڏيائين، پر ڪن جي صدقي ڇڏيائين ٿو. ڪر ميهار، ڪر بيعزتي وقت اٿئي، پر جي منهنجو وقت آيو نه ته ڪڍندوسين ٽائر ۽ ڏيندوسين ٽانڊا. مون کي ٿو چئين؟ هل! مون کي ٿو چئين؟ ائين گهٽو ڏئي ساهه ڪڍي ڇڏيائين. ڀڄ! انا الله جو نشانو آزمايان. ڀڄ! وٺ لٺ. ڀڄ! هل! انا الله! هڻيس گولي. نٿي بيهي ڇا ڀڳڙ؟ نٿي بيهي ته کور هڻيس. جي اڃا به نٿي بيهي ته ٺاهه جي ڪڻڪ جي اٽي جي لئي هڻيس ته سالن تائين سڪ. ڦتوء جي پڳ کي ڦڳڙ نه چئو منهنجي مٺي ڪوڙي. ناراض نه ٿي، ڀٽڪو مڙس جو شان آ. اڃا به ٺاهي ٻڌبو ته مان آ. هر ڪو منهن ڦيري ڏسندو، واهه جو پٽڪو ٻڌو اٿس. پٽڪو به ڪنهن ڪنهن کي سونهين. تون پٽڪو ٻڌين ۽ توکي ٺهندو؟ نه باقي ڦتو لکن ۾ پڌرو آ. لاٽ مڙس آ، ڪيئن نه ٺهندو. ڏس ڪيئن ٿو ٺهي پٽڪو. ڀلي هي لاٽ مڙس آهي، پٽڪو ٿو ٺهيس. تاء مٿي تي ٽنگيو ٿو گهمين ۽ اهو پٽڪو آ. بيعزتي نه ڪر ڪوڙي، متان مڇرجي پوانء. ۽ شروع ڪري چٻ ڪڍڻ ۽ لڙڪ لاڙڻ، وري مون کي ئي پرچائڻو پوندو. ميڻو به اهو اٿئي نه، تون پيارو آن انهي جي ڪري مون کي ڏک ٿو ٿئي. تون به مون کي مٺڙي آهين، الله سئون ماکي مصري وانگر. اڙي تون کنڊ، مان کير، تڏهن ته مليا پيا آهيون. هاڻ پاليسي ڇڏ اها شاشدانن واري. شاشت کڻي شروع ڪئي اٿئي، مان وڃان ٿي. ڪاڏي ٿي وڃين؟ مون وارو ڪم وساري ڇڏيوئي ڇا؟ ڪهڙو تو وارو ڪم؟ ڪلهه نه پئي چئي هن سنڌڙي انب لاء. سنڌوڙي انب؟ هن وقت ڪٿان آيا سنڌوڙي انب؟ هن ڦتو جي اڳيون انب اهڙا آهن صفا فٽافٽ، چڪ هڻ ته رس ئي رس. ڏند اٿئي جو انب کائيندين، انبن جو رس پيئندين. اڙي هي ڏس، ڏند ناهن ته ٻيو ڇا آهن؟ انب کائڻ وقت ڪنهن وقت زبان جو زٽڪو ته ڪنهن وقت چپن جو چسڪو ته ڪنهن وقت کاڏيء جي کڙ کڙ کپي. اهي انب آهن ڪهڙا؟ تون چئو سو حاجره سنڌڙي ۽ نوري لنگڙو، سڀ انب هت ٽپڪي جا، پر ڳالهه نه پڇ. منهن ڏس، ٽپڪي جا انب ٿو کائي. چپ ڪر، حاجره لاء به پلاند جي سانگي راضي آهيان، باقي ائين ڏسندين ڪنهن ٻئي لاء ته پوء سمجهيندو. سمجهان ٿو، سمجهان ٿو. ڪوڙي ڪندي ڇا؟ ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. ڪوڙي به ڪوڙي آ، تتل تيل وڌومين اهو مٿي ۾ ته ٽپا ڏيندي ٽپا. ها، ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ. ٿوري تي صفا زر اٿي ٿي وڃي. مان به وڃان ٿي، ڏسان ته جنت ڪجهه ڪيو يا نه ڪيو. مان به هلان ٿو، ڪنهن ڌنڌي سان لڳان. ميهار پلاند ڪري ويو. ٺيڪ آ. مڙس مڙس جو مٽ آ. ويندو ڪاڏي؟ اڄ ئي ڏينهن جا تارا ڏيکاريانس ٿو. نه تڪڙ نه ڪر دلدار. پلاند پراڻا نه ٿيندا آهن. تڪڙ ۾ توکي ڪجهه ٿي وڃي ته حاجره سولائيء سان ميهار ڏي هلي ويندي. توکان پوء ڪير روڪيندو ميهار کي؟ حاجره کي بلائتو ڪيان، سچل نه ڪيو ته به حاجره جو ڪنهن ٻئي هنڌ رشتو ڪيان. سچل سان نه ڪندس ته سدوري ۽ باغ ڪيئن ملندو؟ باغ لاء جهيڙو نه ٺهندو. باغ جي جهيڙي لاء سدوري ضروري آ، نه ته امير چوندو ڊاڙ هڻي لڪي ويو. هيڪر حاجره جو رشتو ڳوٺ ۾ ڳوليان، اتان سڱ وٺي ڏيان سچل کي ۽ سچل کان سدوري وٺان. ائين باغ به ته سدوري به منهنجي. تون جنت آهين نه؟ توکي دوزخ ٿي لڳان ڇا؟ نه نه، مون کي ته تون جنت ئي لڳين ٿي. ڪاڏي نڪتي آهين؟ پلي پٽڻ نڪتي آهيان. دل چيو ته پليء جي وٽ ڪيان، ڪو به نٿو ڇڏي. منهنجي ٻنيء منجهان ئي پٽي. پڪ؟ پڪ. وڻئي ته مٽرن جي پٽ، وڻئي ته چڻن جي پٽ. پر منهنجي دل ته ٻيو ڪجهه پئي گهري. ها ها، هي ڇا ٿي ڪرين؟ هٿ ڇڏ. ڪيئن ڇڏيان هٿ؟ رستو ماڻهو ڏسندا ڇا چوندا؟ هٿ ڇڏ. اهو ئي ته چاهيان ٿي. تون چاهين ڇا ٿي؟ ته تون پيار ڪرين ۽ پنهنجي پيار جي پلي کارائين. مٿو جاء تي اٿئي يا نه؟ هٽ پري ٿي، هٽ پري ٿي. بچايو، بچايو، بابا ڙي بچايو. جنت، جنت، خدا کي مڃ، تهمت ٿي هڻين. ڪوئي آهي؟ بابا، بچايو. بچايو. اڙي، هي ڇا؟ ڳوٺ جي نياڻين کي تنگ ٿو ڪرين؟ ڪڍائين ٿو ٽائر ۽ ڏئين ٿو ٽانڊا. منشي بڪواس بند ڪر! خبردار دلدار! هونء ڀلي کڻي مون کي تون ڀاڙيو سمجهه، پر ڦتو منهنجو يار آ ۽ يار جي عزت ساهه کان وڌ پياري اٿم. مان هن تي هٿ کڻڻ نه ڏيندس. ڏهين سر ته ڳوٺ ۾ رڳو تون ۽ ميهار آهيو. نڪر هتان ته ڪڍائين ٽاهر ڏين ٽانڊا. چاچا منشي مان پلي پٽڻ نڪتي هيس. اچڻ سان ئي چنبڙي پيو. تون نه اچين ها ته منهنجو ڇا ٿئي ها. بڪواس بند ڪر 13 تالي الزام ٿي هڻين. ڏسو گهٽ وڌ ڇوڪريء کي عزت سان هليو وڃ. مان هن کي عزت سان وڃڻ نه ڏيندس چاچا منشي. ويجهو ايندينء ته وڍجي ايندينء مڪار. ڪاٿي گهوڙا؟ چاچا هي دلدار مون کي ٻڌائيندي به شرم ٿو ٿئي. هي فني خان هٿين پيو آ. ها بابا. ها چاچا. دلدار، پاڻ ان ٿي پوئين ڇا؟ پاڻ نياڻين وارو آهين، ائين ٿو ڪرين؟ چاچا سهرا، بهتان آ مون تي. بهتان؟ ڪا ڇوڪري پاڻ تي بهتان هڻندي؟ هنن جو ڌنڌو آ چاچا سهرا، بهتان هڻي فيصلا وٺڻ. هل ڇوڪري، تون به گل جهوليء ۾ وجهو وتي ٿي موڙا ڏيندي ٻنين ۾. بک ورتو هئي ڇا؟ آئي آهي پلي پٽڻ. هل. نه چوينس منشي، وڃ بابا تون گهر وڃ. چاچا، توهان شاهد رهجو. شاهد؟ ها نه ته اعجاز ۽ بابا مون کي ماري ڇڏيندا. مان گهر ڪيئن وڃان؟ هل مان ڇڏي اچان بابا توکي هل. ڇڏي اچين سهرا. باقي رهيو دلدار، ان کي مان ٿو ڏسان. ڪڍانس ٿو ٽائر، ڏيانس ٿو ٽانڊا. ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن ڦولن ۾ ٽڙنداسين، ڪڏهن.